Salam alaikum, bienvenue à tous. Alors on va commencer, Inch'Allah. C'est bon. On va commencer, Inch'Allah, d'accord? Bon, il est où le chien? Attends, je lui envoie une invitation. Alors, Yassou. Il est où? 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 Alors, il est où? Il est là, c'est bon. Alaykoum salam wa rahmatullahi wa barakatuh. Salam alaikum. وعليكم السلام ورحمة الله وبركاته. نبدأ إن شاء الله. بارك الله فيك. نبدأ بإذن الله جل وعلا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولي الصالحين، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن الله سبحانه وتعالى قد فرض فرائض وجعلها واجبة على الناس، فمن فرط في هذه الفرائض فقد فرط في أمور واجبة واستحق الإثم. Donc, il a commencé par Alhamdulillah, comme d'habitude. Et ensuite, il a dit, Allah, il a demandé des choses. Et celui qui ne fait pas ces choses-là, alors il les aura négligées. واستحق الإثم إذا فرط في هذه الأمور الواجبة، ولكن من فضل الله سبحانه وتعالى أن جعل مع هذه الواجبات أمورا ليست بواجبة بل هي نوافل من جنس هذه الفرائض والعبادات. Et Allah aussi a fait en sorte qu'il y a des actes, mais qui ne sont pas obligatoires. Ce sont des choses qui sont demandées. Si la personne les fait, il sera récompensé. فيجتهد الإنسان بأداء هذه الواجبات التي عليه، وإذا وقع منه تقصير في هذه الواجبات فإنه يكملها بما انتقص من النوافل، فتكون هذه النوافل جبرا للنواقص التي تكون في هذه الفرائض. Donc ensuite, Allah a fait en sorte qu'il y a que celui qui ne fait pas les bonnes actions, alors il y aura des actes surérogatoires qui vont lui compléter ces actions obligatoires. ولهذا جاء في الحديث انظروا هل لعبدي من تطوع فيكمل به ما انتقص من الفريضة. فيستفيد الإنسان إذا كان يكثر من النوافل بعد أداء الفرائض أنه يجبر النقص الذي يكون في هذه الفرائض. Donc, c'est rapporté dans le hadith que la personne, il n'aura pas fait ses prières obligatoires. Et là, Allah va demander qu'on voit ces prières surérogatoires pour compléter l'obligatoire. فهذه الفائدة الأولى التي يستفيدها الإنسان إذا كان يكثر من النوافل بعد أداء هذه الفرائض، أنه يجبر النقص الذي يكون في الفرائض. Donc, les actes surérogatoires, elles vont venir, Inch'Allah, compléter les actes obligatoires que la personne aura négligé ou n'aura pas fait. الفائدة الثانية التي يستفيدها الإنسان إذا كان يكثر من النوافل بعد أداء الفرائض أنه يكسب محبة الله تعالى، وقد جاء في الحديث ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه، فإذا أحبك الله جل وعلا ترحل عنك الشقاء. وهذه أعظم فائدة يستفيدها الإنسان من الإكثار من النوافل بعد أداء الفرائض. Et le deuxième bénéfice, c'est que ces actes surérogatoires vont faire en sorte qu'Allah va t'aimer. Et quand Allah va t'aimer, alors tu vas encore plus te rapprocher de lui après avoir fait les actes obligatoires. C'est rapporté dans le hadith qu'Allah dit dans le sens la personne ne cesse de se rapprocher de moi jusqu'à que je l'aime avec les actes surérogatoires. لعلك ترفع صوتك يا شيخ بارك الله فيك. الفائدة الثالثة التي يستفيد منها الإنسان إذا كان يكثر من النوافل بعد أداء الفرائض أن الحسنات يذهبن السيئات، كما قال الله سبحانه وتعالى أقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات. فإذا كان يكثر من هذه النوافل فإن هذه النوافل سبب لمحو السيئات التي يفعلها الإنسان في يومه وليلته. Et le troisième bénéfice, c'est que Allah a fait en sorte que les bonnes actions, elles vont effacer les mauvaises actions. Donc, tant que la personne va faire les bonnes actions, ça va effacer les mauvaises actions. وقد قال النبي صلى الله عليه وسلم وأتبع السيئات الحسنة تمحها، وأعظم حسنة يفعلها الإنسان بعد السيئات هي التوبة من هذه السيئة.
ولهذا الله جل وعلا حث المؤمنين على التوبة. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار. Ensuite, il dit dans le sens, il a mentionné le verset où Allah il demande de faire des bonnes actions. Pourquoi? Car les bonnes actions, elles vont effacer les mauvaises. Et parmi les bonnes actions à faire après la désobéissance, c'est le repentir. Et là, il a mentionné le verset qui appelle aux gens de se repentir. فهذه التوبة التي تكون بعد السيئة بشراكم اليوم جنات تجري من تحت الأنهار هذا جزاؤكم تجري من تحت الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. Et la meilleure action qui peut être faite après un péché, c'est le repentir. Et celui qui va se repentir, alors Allah informe qu'il aura une récompense et qu'il sera au paradis. Le jour où Allah ne va pas humilier ceux qui ont suivi les messagers et qui se sont repentis. الفائدة الرابعة التي يستفيدها الإنسان إذا كان يكثر من النوافل بعد أدائه الفرائض فأن الإنسان يؤدي ما عليه من حقوق يوم القيامة. يأتي والناس تطلبه من حقوق إما أنه قد ضرب هذا كما جاء في الحديث أو سفك دم هذا أو شتم هذا فيوم القيامة يكون القضاء من السيئات والحسنات يأخذون من حسناته فإذا فنيت حسنات هذا الرجل أخذ من سيئات هؤلاء القوم فطرحت عليه فطرح في النار. فإذا كان عنده حسنات كثيرة يوم القيامة يؤدي ما عليه من الحقوق وتبقى له حسنات يدخل فيها جنة الله جل وعلا. Et la quatrième chose, c'est que la personne, il pourra récupérer ses droits le jour de la résurrection. Si jamais il a causé du tort à quelqu'un, si jamais il lui aura causé du tort, le jour de la résurrection, chacun va récupérer les droits de l'autre. Et chacun lui restera soit des bonnes actions, soit des mauvaises actions. الفائدة الخامسة التي يستفيدها الإنسان أن هذا سبب لصلاح قلبه فإن القلب يصلح بفعل الحسنات والطاعات ويفسد بفعل السيئات ولهذا القلب يتقلب سريعا من إيمان إلى كفر والعياذ بالله أو العكس ولهذا قال الشاعر ما سمي القلب قلبا إلا لتقلبه فاحرص على القلب من قلب وتحويل. Il dit, et la cinquième chose, c'est que les bonnes actions, elles vont purifier ton cœur. Et elles vont faire en sorte que ton cœur sera meilleur. On appelle le qalb parce qu'il y a taqallab. Le cœur, en arabe, on appelle le qalb parce qu'il y a taqallab. C'est-à-dire, il tourne. Il peut être un bon cœur et il peut être un mauvais cœur. والله جل وعلا يقول ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون. فإذا كان الإنسان يكثر من النوافل بعد أداء الفرائض هذا سبب لصلاح قلبه وجاء في الحديث أنه كلما فعل طاعة نكتت فيه نكتة بيضاء إلى أن يكون لون اللبن لا يضره شيء أبيض لا يضره فتنة ما دامت السماوات والأرض. والعكس صحيح إذا كان يكثر من السيئات نكتت فيه نكتة سوداء ثم سوداء ثم سوداء حتى لا ينفع فيه موعظة ولا طاعة فيتحقق فيه قول الله جل وعلا كلا بران على قلوبهم ما كانوا يكسبون. والنبي صلى الله عليه وسلم يقول كالكوز مجخية وصف هذا القلب الذي عليه الران كالكوب إذا وضع على فمه هل يدخله ماء أو عصير أو نحو ذلك لا يستطيع. كذلك القلب الذي عليه الران بسبب أن الإنسان يكثر من السيئات لكن لو كان يكثر من الحسنات يكون قلبه صالحا. والنبي صلى الله عليه وسلم يقول إذا ألا وأن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. الكلام طويل. Il disait dans le sens que le cœur, du moment qu'il est pur, il n'y a rien qui va le toucher. Comme ça rapporté dans le hadith que du moment que le cœur il est pur, il n'y a aucun mal qui va lui approcher. Et le mauvais cœur, c'est pareil. Du moment que le mauvais cœur, il est du moment que le mauvais cœur, il est noir, alors il y a que le mal qui sera dans son cœur et le bien ne pourra plus toucher ce cœur. C'est ce qu'il a dit de manière générale. لا تطول الكلام شيخ قصر للترجمة بارك الله فيك. طيب
الأمر السادس الذي يستفيده الإنسان أن هذه النوافل كالسياج للفرائض، كالسياج التي تكون حول الفرائض، تطرد الشيطان عن الإنسان وتطرد شياطين الإنس والجن عن الإنسان حتى لا يفسد عليه فرائضه، فتكون كالسياج الذي على البيت. وهذا من فضل الله جل وعلا أنها تحمي الإنسان، فالطاعات تطرد أعداء الله وتجلب أولياء الله. Il vient de dire que quand le cœur il est bon, il va éloigner les shayatins, les djinns parmi les hommes et les djinns. C'est comme ça, quand le cœur il est bon, il va éloigner les mauvaises personnes. Mais quand le cœur il est mal, il va rapprocher de toi les mauvaises personnes parmi les djinns, parmi les diables, que ce soit parmi les djinns ou parmi les humains. فعلى الإنسان أن يكثر من النوافل حتى يحوز هذه الفوائد العظيمة، ولا يكتفي فقط في الفرائض، فإن يوم القيامة إنما هي الحسنات والسيئات. فإذا كان مفرطا في كثير من النوافل فإنه قد فرط في ما هو نجاته، ولا يلومن يوم القيامة إلا نفسه، إذ أنه الذي ضيع الأجر العظيم على نفسه. Et le jour de la résurrection, il n'y aura que des bonnes, des mauvaises actions. Celui qui aura fait de bonnes actions, ça va être utile pour lui. Mais quant à celui qui aura fait des mauvaises actions, alors là, ça sera quelque chose de mauvais contre lui. Et celui qui aura fait en plus des actes surérogatoires, ça va être encore plus bénéfique pour lui. لكن هنا مسألة مهمة، وهي أن الإنسان لا يكلف نفسه من الأعمال ما لا يطيق ثم يفتر عن هذه الأعمال. قال النبي صلى الله عليه وسلم: إن الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبه، فسددوا وقاربوا وأبشروا واستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة، وفي لفظ والقصد تبلغه. Il dit dans le sens, et surtout ne pas faire au-dessus de sa capacité. Car c'est rapporté dans le hadith dans le sens que celui qui va être trop sévère et trop extrême dans cette religion, alors la religion, elle va le gagner. Il faut qu'il y ait des bonnes actions, mais dans ta capacité, n'essaye pas d'aller au-dessus de tes capacités. فنجد بعض الناس مثلا يريد أن يعمل كل الأعمال وهو لا يطيق، يريد أن يصوم يوم ويفطر يوم، يريد أن يجاهد في سبيل الله، يريد أن يقرأ في اليوم 10 أجزاء، يريد أن يذهب ويسافر ويغيث إخوانه المسلمين، وهو لا يستطيع أن يجمع بين هذا في آخر أمره سينقطع عن العمل. ولهذا قال صلى الله عليه وسلم: ولن يشاد الدين أحد إلا غلبه، فسددوا وقاربوا وأبشروا واستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة. فالإنسان ينظر لنفسه ما هو العمل الذي يطيقه بدون كلفة، فيمسك هذا العمل لأنه طريقه إلى الجنة. فبعض الناس يصلح له قراءة القرآن، وبعض الناس الصيام، وبعض الناس إغاثة المسلمين، وبعض الناس الجهاد في سبيل الله، فامسك هذا العمل. قال عمر رضي الله عنه: من بورك له بشيء فليلزمه. Et tu dois savoir aussi que c'est pas possible pour toi de faire toutes les bonnes actions. Ça, c'est pas possible de faire tout. C'est pour ça que tu dois chercher une bonne action sur laquelle tu arrives bien, sur laquelle ton cœur est apaisé, sur laquelle tu arrives à faire le plus. Et avec cette bonne action, il y aura de la bénédiction. C'est rapporté de Omar ibn Khattab qu'Allah l'agrée, où il dit dans le sens, il dit celui qui a la bénédiction dans un acte, alors qu'il continue à faire cet acte-là. Si jamais Allah il agrée de toi un seul acte, alors continue à faire cet acte-là, et surtout, ce sera impossible pour toi de tout faire. Choisis une bonne action et accroche-toi dessus. ولهذا النبي صلى الله عليه وسلم في هذا الحديث أرشدنا إلى 3 أوقات أن نعمرها بطاعة الله: أول النهار وآخر النهار وشيء من الليل. قال: واستعينوا بالغدوة والروحة. الغدوة أول النهار والروحة آخر النهار. قال: وشيء من الدلجة أي من الليل، أي اشغلوا هذه ال3 أوقات بطاعة الله. بعد أداء صلاة الفجر وبعد العصر اشغل نفسك بطاعة الله، وشيء من الليل اشغل نفسك بطاعة الله، إما قراءة قرآن، إما طلب علم، إما تسبيح وتهليل. فإذا التزمت بهذا ستصل بيسر وسهولة إلى جنة الله جل وعلا. Il dit Rasulullah sallallahu alayhi wa sallam dans le sens, il dit que les 3 meilleurs moments pour l'adoration, c'est après Subh, le matin, ou après Fajr, ou après l'Asr, à la fin de la journée, et un peu de la nuit. Donc profite de ces 3 moments pour faire soit de la lecture du Coran, soit pour apprendre la science, soit pour faire du dhikr et le fait d'évoquer Allah, pour faire dua, invoquer Allah, etc. Profite pour faire des bonnes actions. وهذه الأوقات كما أنها أوقات للسير للمسافر سفرا حسيا،
يمشي في أول النهار ثم يرتاح ويريح دابته، ثم يمشي آخر النهار ثم يرتاح ويريح دابته، ثم يمشي شيء من الليل ثم يريح دابته، فيصل بيسر وسهولة مع راحته وراحة دابته. أما الذي يمشي طوال النهار وطوال الليل لن يستمر، سيموت وتموت الدابة ولن يقطع سفره. وكذلك سفرنا إلى الله والدار الآخرة، نشغل أول نهارنا في طاعة الله وآخر نهارنا في طاعة الله وشيء من الليل في طاعة الله، سنصل بيسر وسهولة بفضل الله جل وعلا. Ensuite, il dit comme le voyageur. Le voyageur, celui qui est en chameau, il va se passer quoi? Il va marcher un peu le matin, il va se reposer. Il va marcher le soir, il va se reposer. Il va marcher la nuit, il va se reposer. Alors ça doit être comme ça l'adoration. Il faut qu'il y ait un moment d'adoration le matin, un moment d'adoration le soir et un moment d'adoration pendant la nuit. وقد قال النبي صلى الله عليه وسلم: خذوا من الأعمال ما تطيقون، ما تطيقه أخذه، وما لا تطيقه اتركه إلى ما لا تطيقه. وهذا في النوافل. أما الفرائض فليس لنا خيار بها، أن نفعلها أو لا نفعلها، يجب علينا فعل جميع الفرائض التي فرضها الله جل وعلا. لكن بعد ذلك ننظر ما العمل الذي يجوز لنا والعمل الذي لا نستطيع، فنأخذ ما نستطيعه ويجوز لنا ونترك ما لا نستطيع لأنه نافلة، ليس علينا إثم في هذا الفعل. Il dit, le message d'Allah sallallahu alayhi wa sallam, il dit, faites des actes comme vous pouvez, ou autant que vous pouvez. Mais ça, c'est dans les actes surrogatoires. Ce sont les actes en plus. Par contre, les actes dont Allah t'a demandé, les obligatoires, on n'a pas le choix. Ça, il faut les faire. Alors, sallallahu alayhi wa sallam, il dit, quand vous pouvez, et pas des actes surrogatoires. ولهذا كان الصحابة رضي الله عنهم على هذا الفعل. بعضهم مجاهد في سبيل الله، وبعضهم عالم يبث العلم، وبعضهم عابد في كثرة عبادته وصيامه كعبد الله بن عمرو بن العاص ونحو ذلك، وبعضهم فتح الله عليه بكثير من الأعمال كأبي بكر الصديق رضي الله عنه، لكن ليس كلهم على ما كان يفعله أبو بكر أو نحوه مما قرب منه. فبعضهم التزم الجهاد، وبعضهم التزم العبادة، وبعضهم التزم بث العلم، وهكذا. وهذه كلها طرق إلى مرضاة الله سبحانه وتعالى. ولهذا قال الله تعالى: سبل السلام. سبل السلام أي طرق السلام المؤدية إلى السلام. D'accord. Comme les compagnons de Rasulullah sallallahu alayhi wa sallam, il y avait quelqu'un qui était que dans le combat, il y avait un qui était que dans l'apprentissage, il y avait un qui était que dans le jeûne, il y avait un parmi les compagnons de Rasulullah qui était que dans l'adoration, et c'est comme ça. Chacun il avait son truc. Allah il dit, Allah il mentionne subul salam, il mentionne plusieurs moyens qui vont t'amener à l'agrément d'Allah. أسأل الله سبحانه وتعالى أن يعيننا وإياكم على سلوك هذه السبل المؤدية للسلام، وأن يستعملنا في طاعته ولا يحرمنا هذه الفوائد المترتبة على النوافل. والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد. Donc il demande à Allah d'accepter nos œuvres, que ce soit l'obligatoire et les surrogatoires, et de faire en sorte que les actes soient acceptés de manière générale. Il a fait dua pour ça. ناخذ بعض الأسئلة. تفضل. Vas-y, ben, n'hésitez pas à écrire, Inch'Allah. Alors, n'hésitez pas à écrire, Inch'Allah, d'accord? Comme ça, je lui traduis, Inch'Allah. الشيخ مسائل القضاء نتركها. ايش؟ مسائل القضاء. لا، اسأل بما بدا لك. Peut-il parler des parents? الكلام عن الوالدين. كيف الكلام عن الوالد؟ برهما؟ نعم. برهما من أعظم ما يقرب إلى الله جل وعلا بر الوالدين. يقول ابن عباس: إني لا أعلم عملا أفضل من بر الوالدة مما يقرب إلى الله. فبر الوالدة أفضل الأعمال تكفر به السيئات، لا شك في ذلك. ولهذا جاء في الحديث: إلزم رجلها فثم الجنة. نعم. Donc, Salam, petit parler des parents. Ouais, il vient de dire que le fait d'obéir aux parents, c'est parmi les meilleures actions. Il a cité une parole d'Ibn Abbas où il dit c'est parmi. Non, Abdullah ibn Abbas, il dit c'est parmi des meilleures actions, le fait d'être bienfaisant avec les parents. Et c'est rapporté dans le hadith que accroche son pied jusqu'à que ça te mène au paradis dans le sens.
J'ai une question à propos de la prière surrogatoire. ما هو العدد الركعات بعد العشاء؟ صلاة الليل. نعم. صلاة الليل يقول أهل العلم أن أقلها ركعة وهي الوتر، وأكثرها في سنة النبي صلى الله عليه وسلم جاء أنها 11 ركعة و13 ركعة، لكن ليس هذا على سبيل الحتم، هذا الأفضل، ولكن إن أراد أن يزيد فليزيد، لأن النبي صلى الله عليه وسلم قال صلاة الليل مثنى مثنى، فإذا خشي أحدكم الصبح أو ترى بواحد، أو كما ورد عنه عليه الصلاة والسلام. واضح؟ فليس هناك عدد معين لا يجوز أن نزيد عليه، خلافا لما ذهب إليه بعض العلم، فإن بعض العلم قال لا يجوز أن نزيد على 11 ركعة، وهذا ليس بصحيح، لأن النبي صلى الله عليه وسلم ثبت أنه زاد إلى 13 ركعة، والحديث المتقدم يدل على ذلك. صلاة الليل مثنى مثنى، ما قال صلاة الليل 11 ركعة. نعم. Donc il a dit qu'après l'Isha tu peux prier autant que tu veux, ça à coup de 2. D'accord? C'est apporté que Rasulullah sallallahu alayhi wa sallam, il a prié 11, il a prié 13. Donc tu peux prier autant que tu veux. D'accord, ça mec, comment on rattrape des prières pas fait. تقول كيف يكون القضاء لمن ضيع صلاته عدة سنوات وهل له قضاء؟ إذا كان الإنسان لا يصلي مرة واحدة ثم هداه الله وصلى، فإن ما ذهب لا يطالب به، لأنه قد دخل في الإسلام، لأن من ترك الصلاة فهو كافر ليس بمسلم، والله جل وعلا يقول قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف. هذا إذا كان لا يصلي بتاتا، أما إذا كان يصلي ويقطع ونحو ذلك فهذا يجب عليه أن يقضي هذه الصلوات، لأن النبي صلى الله عليه وسلم قال اقضوا الله فالله حق بالقضاء. كيف يقضي هذه الصلوات؟ يحتاط، يعني يعلم أنه فرط في جميع من الصلوات، يعيد، ينوي هذه صلاة الفجر وينوي هذه صلاة الظهر مع الأزمنة، ليس في يوم واحد، لأنها صلوات كثيرة، إلى أن يتيقن أنه أو يغلب على ظنه أنه قد قضى ما عليه من الصلوات. نعم. Donc il dit si la personne, il dit il y a deux cas. Si la personne ne priait pas du tout, alors il n'a rien à rattraper parce que carrément il n'était plus musulman. Il a cité la parole d'Allah quand il a dit il dit aux gens qui ont mécru, s'ils arrêtent leur mécréance, alors Allah va leur pardonner ce qui a été salaf, ce qui était auparavant. Mais si la personne il a raté quelques prières, alors il doit rattraper. Il fait le fajr, après il met l'intention de faire le fajr de rattrapage pour voir pour l'Asr, pour le Maghreb et l'Isha, etc. Comment attendez. هل عندك فوائد على التوكل على الله؟ فوائد التوكل على الله كثيرة، منها تحقيق الإيمان والتوحيد، إذ أن المؤمنين هم الذين يتوكلون على الله ولا يتوكلوا على غيره، وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. هذا من أعظم الفوائد، تحقيق التوحيد. الفائدة الثانية أن الله يكفيك، قال الله تعالى ومن يتوكل على الله فهو حسبه، وهذا لم يأتي في غير التوكل فدل على عظمه، لم يقل الله جل وعلا من عمل كذا فهو حسبه إلا في التوكل، فدل على أنه من أعظم الأعمال التي يكسب الإنسان بها الكفاية من الله جل وعلا، فهو حسبه أي الله كافيه، يكفيك الله سبحانه وتعالى. من فوائد التوكل على الله جل وعلا أن الإنسان يكون قد تحرر من رق المخلوقين ولا يتعلق بغير الله سبحانه وتعالى، لأنه توكل على الخالق سبحانه وتعالى، وتحقيق أمره أيضا، والقرب من الله سبحانه وتعالى، وغير ذلك من الفوائد. نعم. استجلاب الرزق أيضا، استجلاب الرزق هذا من التوكل. قال النبي صلى الله عليه وسلم لو أنكم توكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماصا وتروح بطعي، تغدو تذهب الصباح خماصا جائعة وتروح أي ترجع بطانا أي شبعانة، لأنها توكلت على الله جل وعلا وذهبت وبذلت الأسباب إلى أن رزقها الله. كذلك أنتم إن توكلتم على الله فإن الله يرزقكم كما يرزق هذا الطير. نعم. D'accord. Donc, il a cité plusieurs points sur la confiance en Allah. Il a dit, premièrement, c'est d'être véritablement croyant. Deuxièmement, savoir qu'Allah te suffit. Troisièmement, être accroché à Allah
et non aux créatures. Et quatrièmement, sans cesse se rapprocher d'Allah. Ensuite, il a cité le hadith où Rasulullah sallallahu alayhi wa sallam, il dit, si jamais vous placez votre confiance à Allah comme le font les oiseaux, alors ça vous aurait suffi. L'oiseau, il sort le matin chercher de la nourriture, il n'a rien. Il rentre le soir, il a le ventre plein. Sam, tu peux demander comment lutter contre les tentations shaitan. كيف نرد وسواس الشيطان. نرد وسواس الشيطان بعدم الاسترسال مع الشيطان. قال النبي صلى الله عليه وسلم: يأتي الشيطان أحدكم فيقول من خلق كذا من خلق كذا حتى يقول من خلق الله، فإذا بلغه فلينتهي وليقل آمنت بالله ورسوله، كما جاء في اللفظ الآخر: فليتعوذ من الشيطان ولينتهي وليقل آمنت بالله ورسوله. يقطع هذه الوساوس ولا يستمر معها ويذكر الله جل وعلا، فإن ذكر الله يطرد الشيطان. الوسواس الخناس، وسواس إذا غفل الإنسان، خناس إذا ذكر الإنسان ربه جل وعلا. نعم. Donc il dit que la meilleure chose c'est de couper en fait, de ne pas ouvrir la porte à ces waswas. Pourquoi? Parce que le shaitan il va venir jusqu'à qu'il va te dire ouais mais qui a créé Allah? C'est pour ça que celui qui a ce waswas il doit dire j'ai cru Allah et en son messager. Et surtout faire beaucoup de dhikr. Tu dois beaucoup évoquer Allah, car c'est en évoquant Allah que le shaitan il va fuir de toi. Barakallahu fik. الكلام على تفسير الأحلام. لا أفسر الأحلام إن شاء الله، لا أفسر. Il ne se prononce pas sur les rêves. Comment rattraper? D'accord, je vais demander ça, on a vu. D'accord, on va épingler ça. تقول هل ممكن نجمع بين الظهر والعصر إذا خفنا أن العصر قد يخرج من وقته؟ نعم، إذا كان هذا أحيانا الإنسان يكون متعبا تعبا شديدا ويعلم أنه إذا نام من غير أن يصلي العصر مع الظهر أن العصر ستخرج عن وقتها، فإذا كان هذا أحيانا ليس مستمرا وعملا دائما لا بأس بذلك، لأن هذا من باب الحاجة ومن باب الحرج الذي يقع فيه الإنسان، والحرج مرفوع في هذه الشريعة والمشقة تجلب التيسير. وقد ذكر ذلك الإمام النووي رحمه الله وغيره، وهو اختيار شيخ الإسلام ابن تيمية، أنه كلما وجد الحرج جاز الجمع، وأن الجمع لا يختص بسفر أو مرض أو مطر، بل هو بوجود الحرج، لأن النبي صلى الله عليه وسلم جمع في المدينة بين الظهر والعصر وجمع بين المغرب والعشاء. سئل ابن عباس لماذا؟ قال أراد أن لا يحرج أمته، فإذا وجد الحرج جاز الجمع بأي سبب من الأسباب. Donc il dit si jamais c'est une fatigue, si jamais c'est un besoin, si c'est jamais c'est de temps en temps bien, de temps en temps pas tous les jours, alors il n'y a aucun mal. Pourquoi? Parce que c'est rapporté dans le hadith que Rasulullah sallallahu alayhi wa sallam il a réuni entre les deux prières, c'est-à-dire Dhuhr al-Asr, Maghrib ou l'Isha, sans pluie et sans voyage, sans sa femme. Ils ont demandé à Abdullah ibn Abbas, ils ont dit pourquoi il a fait ça. Il a dit il ne voulait pas causer du tort à sa communauté, donc il n'y a aucun mal, il dit, à réunir les prières de temps en temps, pas tous les jours, en cas de besoin. D'accord. Peux-tu, allez, subhanallah, peux-tu lui demander comment savoir certaines personnes. تقول كيف نعلم أن من يدعو على الله فهو على طريقة السلف، يعني كيف نعلم هل هو على حق أو على باطل؟ من يدعو إلى الله؟ نعم، من يدعو إلى الله عموما، يعني كيف نعرف هل هو على حق أو هو على باطل؟ نعلم بما يقول وما يعمله. إذا كان يقول كلاما موافق للكتاب والسنة فهذا مما يدعو إلى الله سبحانه وتعالى، لا إلى غير الله جل وعلا، ودعوته صحيحة. أما إذا كان يدعو ويزعم أنه يدعو إلى الله لكنه يخالف الكتاب والسنة وما عليه الصحابة رضي الله عنهم، فهذا ليس الدعوة إلى الله جل وعلا التي أرادها الله تعالى، بل هذا يدعو إلى غير الله تعالى، إذ أنه لو كان يدعو إلى الله لما خالف الكتاب والسنة في دعوته وفي أقواله. نعم. Allah. Donc il a dit tu dois voir la personne à quoi il appelle. S'il appelle au livre d'Allah, s'il appelle au livre d'Allah et s'il appelle au livre d'Allah
et à la sunna de Rasulullah sallallahu alayhi wa sallam, alors il est sur la vérité. Mais s'il appelle autre chose, ça c'est une preuve qu'il n'est pas sur la vérité. Donc tu dois savoir ces personnes-là, est-ce qu'ils appellent à Allah et à son messager ou à autre chose. نقف هنا عشان الصلاة يا شيخ، قربت عندنا. لا لا لا، ما زال دقائق إن شاء لا الله. عندنا حنا الصلاة الآن. المغرب عندك؟ المغرب نعم. طيب بارك الله فيك. ممكن آخر سؤال أم لا؟ تفضل تفضل. نعم. هي طبيبة في المستشفى، ولكن تقضي جميع الصلوات إذا دخلت بيتها، هل هذا صحيح؟ لا ليس بصحيح ولا يجوز لها هذا الفعل، وهي آثمة إثما عظيما. يجب عليها أن تصلي الصلاة في وقتها، يجب عليها أن تصلي الصلاة في وقتها. لكن إن دخلت مثلا عملية ونحو ذلك وتعلم أنها لن تخرج إلا أن تخرج هذه الصلاة عن وقتها، فلها الجمع في هذا، الجمع قبل العملية ثم تدخل هذه العملية. واضح يا شيخ؟ نعم لها الجمع، لأن الحرج هنا موجود. أما أن تجمع كل الصلوات إذا رجعت إلى بيتها فهذا ليس من هدي النبي صلى الله عليه وسلم، ولا يجوز أن يفعل هذا الفعل. يجب عليه أن تصلي كل صلاة في وقتها، وإن وقعت في حرج فلها الجمع بين الظهر والعصر أو المغرب والعشاء لوجود الحرج. نعم نعم، سوف أترجمها إن شاء الله. بارك الله فيك شيخ، نلتقي مرة أخرى. بارك الله فيك. جزاك الله خيرا. بارك الله فيك. فيكم بارك الله. السلام عليكم. Donc écoute, je vais te traduire ce qu'il a dit. Il a dit non, tu ne peux pas faire de cette manière. Il a dit tu dois faire le nécessaire pour prier à l'heure. Il dit, et si jamais tu ne peux pas, alors qu'est-ce qui doit se passer? Tu dois réunir entre les prières. Tu fais voir avec l'Asr et Al-Maghrib avec l'Isha. Mais faire ça, là, comme tu es en train de faire, attraper toutes les prières le soir quand tu rentres, ça, ce n'est pas bon et ce n'est pas accepté. D'accord? Donc écoutez, je vais laisser le live, Inch'Allah. Je vais le laisser sur ma page maintenant. Je vous remercie d'avoir suivi. Et Inch'Allah, on refera bientôt avec lui. Lui, il est accessible facilement. On va même essayer, Inch'Allah, de faire ça, même peut-être chaque dimanche. Inch'Allah. Donc, je vous remercie d'avoir suivi. Et à bientôt, Inch'Allah. Et je vais laisser le live. Salam alaikum.